maanta waxaan samaynayaa biis un badneen hal saxan ayaa sambuusku daraa soo samaynayaa qofkii xasuusta xasuusta hilbuhu ka haray aan sambuusku samaysan rabaa mujeedin saxaabe gabalkaas khamiiradaan ku riday mujeedin hal xaba xan khamiir ay ahayd gabalkaanaan ka reebtay gabalkaanaan ku darayaa mujeedin samaha maasha allah mayo iyo khamiiraan rabaa bas biyaha waa qiyaasan kartaa le mujeedin khalaasee calaashaa igu batay ma rabi waxaan le rabaa ilbaha sayto inaan asturo sambuuska wuxuu okay cumre iyo xasuusta baa dheer marka sambuuska dib u jira asxaabta baa dheer oo idinka idin sheegayaa maasha allah laba qas saddex qaada afar qaas saliidan ku shubo jeedin asxaaba saliid dibaatana saliid cadeed aan isticmaalna maasha allah waxaan ku daraa waxyaar cusbe cusba gubalbilo mujeedin asxaabe hada lay qiyaasan kartaa cusbada halaha rabtid waxaan ku daraa hal xabo ukun saxaabe burka inay ugu bata marab haddii bii igu noqda inaan ku daranaa hal xabaan dhahaya wuu batay la darakar halahasa biyaha lay ugu badanaha maasha allah barabbi yagulahla qiyaasi waxyaar buran kudaraa jeedan saxaabe maasha allah waxyaar bur inaan ku daraa waxyaar buran ku daraa jilcayahay weli maasha allah gacanta labaadan ku duraysaana gacantay kusoo qaado asxaabay okay bakeeraha tomu ku shubay ay garaa lahaynaysa laba bakeeri waxyar bur a waay mujeedin maasha allah bisay ma ku daray markale mujeedin kashka labaatan kusoo horan jiqiya asxaabay iniga jeexmara waxyar waxaan ku daray saliid hadan jeexmar kasta maasha allah waxaan ku daray gabaal khamiirise ah laba bakeeri bur ah waxyar cusba ah hal xabo ukun ah afar qaa saliid ah waa kasta waa daboola maasha allah jedin bisa waatana waa noo khamiiraysaa wax kalaan samaysana haddaan idin tusaa maanta waxaan samayn rabaa taakus aan samayn rabaa mujeedin ko horta dooradaa la dalaca aa la samaynaa makasteen barbaruun tuunkaa lagu daraa barbaruun gadaal loogu daraa maasha allah kan i kan waa la isku shiida hadhow sii furanku loo gelinaya waa idin tutaa sii loo marinaya maasha allah kanna xawaajigiis waa lagu darana qofkii kan haysanin xawaaji ay xawaaji kaloo ku darsan karaa maraq maaji ku dhigan karaa kulli shay makasti taneetoona uusta waay sii loogu daray kor loo marinaya hadhow waa idin tusaa insha allah soomaali waxay ukastaa farmaajo laakiin annaga waxaan dhahnaa haddaan sweden aan ku noolnahay farmaajo aan dhahna ee waxaan dhahnaa uust si kale ha umaleyna uustaan dhahay idinkana farmaaja u kasaysiin waxaan ku daraa hadda maku badinaya sidii saddex qaado xawaaji waxay lagu daray gadaala loogu daraa maasha allah dhaa idinkasa taabanaa kan kasoo baxsa qurigaa iga halleynaysaya qurig waa iga halleynay kanaan rabaa kanaan jeclahay an saabda iga hallaabay dhoos xaray saasaan ubaxa saali ahaada mujeedin dooro xabadkeedaya oo yaridiis laga dhig waa mujeedin maasha allah dooro xabadkeeda oo duhuun ku jirin wax ku jirin aan mayta mujeedin taakusaal ahaa sii loo samaynaya waa inta barbarka oo waddankan joogan aaday ukasaa maasha allah waa labada kasaa maasha allah laakiin saan ugu samaynay aa idin tusaanin insha allah maasha allah kasteed waa kasaa iga socda ma lagu daraya hadda xabaajigeed gooni waay waa kana haddaa idin tusi markay soo karta aa lagu dara kaan idin tusaayo waa kana mujeedin labadan xabaa lagu daraa maasha allah
توكي بواكنا توكا البربلوني قلنا نقدر قدانا على قدرة إن شاء الله ما في صوت تبي بيها قرصته هذي جيبين لفتك قشة زعلها توك دقات جيبين إن شاء الله توكي يا قدرة أصحابي يا دوحان كشوفة كنا وكشوفة الله بحب جيبين جيبين مويلة سلام كشوفة هل كلا بعضا كشوفة بربروني أو كدرها تمجدين وحاكو شوى هدانا كان أو كشوى ما يسكان أو كشوى ما يسأل لها بدنا كان قلي إذا من جدا وعكسنت يا قلي كانوا جدي وحواي أو خاتي واي بصر واي وعلي اسكشي ده أنا أجل تفاسي لو مرين عليك ها اسكشي بشكلين كي البربروني ايو قل لي دي مجدي ما يسكي حواي أبوكارت واي وصق وجدين ايو بصل او يريس خليك واي واسكشي ده انتو كشوا بس وشي ده بعدين تصاوا اوكي ما شاء الله ابو كارتو مجدين صحابي كريم فريش انا هنا انك انت بدك كان كريم فريش سوادي ما هي كريم فريش واي وحواي ادي عانه او مغعي سومالي محل لها وحال لها عانه او غرور نقوني واي اوكي كريم فريش الله مجدين هذا صح هلا هدول كركم مرمرين ان شاء الله واي انت صاوا قبل لي من كميرا أصحابي من جدي لي من القدرة هل كان قبل إلى قبل كان لما هذا القدرة وحيار عصبة القدرة أصحابي وحيار عصبة القدرة مجدي وكنا وسوشيد مجدي أصحابي ما شاء الله وحين أسقدر دري ليمدي كريم فريشكي أبا كارده كل واسق سوشيد مجدي ما شاء الله وحق سمينا وإذا انتو سعي إن شاء الله ما شاء الله سامع حر حراي هدا حر حرو يا مجدي هلا هانا ساري كريم فريشكي أبا كارده اسق سوشيد دورة مجيدة حلقة دواي ما شاء الله برمو مرينا علشان أنا أوسطن كورك سارة قف بالسيرة بو سمي سنة من ساعتين ما شاء الله مجيدة سنة ليلة ما شاء الله الحب كلا سمينو يا قف بصيرة بو سمي سنة قف أفكو كفراء قف أفكو كحراء أنا أفكان كحراء يعني علشان فرماجي يوقف كسو وكساي أوسطن كورك سارة يا كسارة مجدين ما شاء الله وحير نيانا كركسارة وبدون سريد هو وحلهن قصتعنا بابا الله ريبا سوق وخات الجملة قصتواتنا يا دايدين شي قايد وحير كدب فرون كان قلنا سوق صباح واركينا ان شاء الله ما شاء الله سانو صباحي وجدي ما شاء الله تاكو سكين وكان سانو نو خمير مجدين بيت زين ما شاء الله
سانو نوغو سوق ميري ما شاء الله حدا نفيدنا حدا إذن تسع إن شاء الله وحن قدر رأينا أصحابي هاد وطن بيسه وفراش مجدين ما شاء الله وفراش تلا محبة ما شاء الله هل نفيدنا لا محبة إيسوا بحذب وحن قسمينا وإذن تسع ناي أنا بدلعي أن ياي سانو قسمينا سيكو سو بحيس وأرفدو أنتي ما شاء الله مجدين هل خد سليد ده لا بخد سليد بس محن قدرة عصم قدرة نسخة دو مرق ماجي حواجيكان واتا خانينا أمالينا وقدرة ماشي حواجيكي مريم ويوجيدين هل كان قاد وحيار حواجيكي كولي كان وحريسا قدرة محن قدرة هذا نسخة دو مرق ماجي إلا حال قادو حواجي يعني إيه عايزين توصي يلا بقى هذا سليدة وأسكو قصة وأمرنا الله عايزين توصى ما شاء الله سان أوس سارة مثلا الجميل مال إيه جميل مال أوس فرماجو جدي حواجي دي مرق ماجي دي سليدة طماطم كي وطبعا وأسكو قصة ما شاء الله أنت أمرنا هاد نعين مال الدلع هي البه دي كده بد هي البه أو كسمينو يدرى سبيس كون سوق قلنا يقف كي حسوستا حسوستا وحيرو هي البه مفرون مثلا هي البدق وقف كت سوق قصة إيجيري أو كرسنا إيطالا كرة أو شباب أنا واحد دو هيلي باتو كرسنا هتو سكس تسوق دو اللي جاي مو دلع عن أنا ما جعيس بيت ما دلع عن أنا ناي سال لي قصة مية أنا ما شاء الله أنا جي يليني معاني يليني تيم غايد عم ما شاء الله من جد الحبيبات وحن قصة ما إحنا هوا إذا تسا ما شاء الله هيلك كان سارة عدنا ما شاء الله وكان هيلك وإكر سنة مجدين وكان هيلك سنبوسك درادو إيه هيري قف كفير سدى فير يوتيوب كي ما شاء الله سنبوسك أو عن سمينا يبين كهاي سنبوسك عمري عمل عن هاي بعد ريا حسوس تاه إيسو جبابة الله يوم حريص الدنيا لي هاي هدول أنت الله يوم حريص تو أنا ربي استغفر الله عمري هدانا وحان كورك سارة وستوارك الدونتين هل كاس حب أوست هوس الكاميرين أوكي هوس كاميرين لهاي واهل من وإجراء الأهانيسين هوس الكاميرين جري كاميرين كونكوران كساري أوكي هاد هوس الكاميرين كاس فيري إن شاء الله كم أوست هوس كساري يا هاد داي كاس كوران كساري هاد الجملة كونكوران كساري دين هلما ودافينا إن شاء الله أنا مرة مر ساسة وسمية مرة سانة وسمية لكن بديك هوس كجلية أوستاني فرماج هوست أوستان أنا حبيباتي أوكي رالي هذا أوستا دا مقاسين فرماج واي أوكي فينا وحيد لها أوستا لها معنى جملة فرماج يلبيها كورك سارو يا حبيباتي مجدي ما شاء الله كصورة وما تبيب سانيت ما شاء الله أبو خمس دقائق لها والله 8 دقيقة قميريسي ما شاء الله هل حب كوران كساري وسته اي مال يجري جبنه هل نقطه جديده ما شاء الله وما حسنتين بربرون جيده ما شاء الله كان هي عندنا صانية وصوب بحدي ما شاء الله بسهن تاكوس كين كل ما شاء الله صانو وصوب بحدي ياك مجدين كرم ياك والله عنا ما شاء الله مجدين كان جزاء كان سلطة وي والله عنا مجدين ما شاء الله كان صوص كان والله عنا كان كرم كان حبيبات كان صوص إن شاء الله كان كرم فريش أنا إذا شجع هداي كدرين واي كم واي كرم فريش إذا شجع سر دباد ما شاء الله حبيبات أنا سوق صباح يا أرتينا ما شاء الله حبيبات ما شاء الله مجدين حدا أنتم كل حجرة ما شاء الله ما شاء الله
سو دوباره حبیباتی، اوکی. الان والا خونه ماشاءالله مجدین حبیباتی ماشاءالله. آنها فردی اسکو بلایوی. کن وحیران قاضی مجدین کن والا خونه ماشاءالله. میسکو بدنا یعنی. وحای فرماجوایا کن سوس فرماجوایا، اوکیا. فرماجو او معنا شیدن وای قفس او کسای ماشاءالله سو دوباره انشاءالله وای کسای مانته وای ماست